گلوکار سینئر احمد نواز چینا صاحب، انہاں دے اتے ہک قاتلانہ حملہ تھیا ڳئے۔ تے اوندا نک کٹے نے، نک کٹ تے اوندے جسمانی، مثال جسم دے اتے پتہ نہیں کیا کیا زخم ہن۔ تے ٻیا ہک جیڑھا نال ہک ٻیا ݙاکو کھڑا، اوں آکھیا یار ایکوں نہ چھوڑ ݙے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت ہے اور طبیعت ٹھیک ہے؟ دوستو، میں ہاں محمد عدنان اور تساں ݙیہدے میرے یوٹیوب چینل کلاب۔ امید کرنا اللہ دے کرم نال، اللہ دے فضل نال میں وی ٹھیک ہاں اور تساں وی ٹھیک ہوسو۔ تو سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے کرینے ویڈیو سٹارٹ۔ دوستو، ویڈیو سکپ نہیں کرنی۔ اڄ دی ویڈیو بڑی ہک خطرناک ویڈیو ہے، اللہ معاف کرے، کیونکہ اڄ ویڈیو پوری واچ کرنی ہے، تاں ویڈیو سکپ نہیں کرنی، تاں ویڈیو پوری ݙیکھݨی ہے۔ ایں ویڈیو دے اندر میں کیا کیا تہاکوں میں ݙسݨے تے کیا تھیوݨے، تے اے ویڈیو پوری واچ کرنی۔ اے سامݨے اے پکچر ݙیہدے پئے وے، اے کون وے؟ پہچاݨو، اے کون ہے سامݨے؟ احمد نواز چھینا، ساݙے وسیب دے، ساݙے علاقے دے، ساݙے پاکستان دے گلوکار سینئر احمد نواز چھینا صاحب، انہاں دے اتے ہک قاتلانہ حملہ تھیا ڳئے۔ تاں انہاں دے باقول، احمد نواز چھینا دے باقول، انہاں نے آکھے میݙا یار دوست کیمرہ مین، ٻئے یار دوست جیویں ہوندن، تاں میکوں نہ ٹیلیفون کیتا ڳئے، احمد نواز صاحب، آپ مثال ہے نہ تساں کلھے آؤ، نہ ڈرائیور آوے، نہ ٻیا کوئی بندہ آوے، ٹھیک ہے نا؟ تے تساں کلھے آؤ پئے، تے دعوت ہے تہاݙی۔ احمد نواز چھینا صاحب نے پڄ ڳئے اتھاں، تے اتھاں انہاں دے باقول او ݙسیندے پئے ہن، ہک اوندا کیمرہ مین ہئی، بالکل اوندا یار ہئی، گہر 24 گھنٹے جیڑھا اوندے نال ودا رہندا۔ او مانی کھلر، او کھرل ہے، پتہ نہیں کیا ہے اوندا ناں، مانی کھرل، ہاں، میرا خیال ہے ناں گھندے پئے ہن احمد نواز چھینا صاحب۔ تے انہاں دے باقول میں تہاکوں میں ݙسیندا پیاں۔ تے اساں یار، میں ول اوکوں سݙ تے اوندا نک کٹے نے، نک کٹ تے اوندے جسمانی، مثال جسم دے اتے پتہ نہیں کیا کیا زخم ہن۔ تے ٻیا ہک جیڑھا نال ہک ٻیا ݙاکو کھڑا، اوں آکھیا یار ایکوں نہ چھوڑ ݙیو، ہݨ تاں چھوڑ ݙیو، ایکوں ونڄݨ ݙیو، بعد وچ ایندے نال نبڑ گھنسوں۔ تاں احمد نواز چھینا صاحب دی اللہ پاک نے جان بچا گھدی ہے۔ جیویں کیویں اللہ پاک نے اوندی جان بچائی ہے، تاں ہݨ الحمدللہ او ٹھیک ہن۔ اے سامݨے پکچر ݙیہدے پئے ہو، اے الحمدللہ بالکل نہ سیٹ ہن۔ اللہ پاک انہاں کوں صحت ݙیوے۔ تاں میں اپیل میں کریندا، جیڑھے ساݙے دوست ہن یا بھائی ہن، اساں نہ دوستاں تے ہک نہ بھروسہ کریندے ہیں۔ یار، اے ساݙا ٻہوں گہرا دوست ہے، اے ساݙا ٻہوں اچھا دوست۔ اساں سائیں اوں دوست دے بغیر نہ روٹی کھاندے ہیں، نہ پاݨی پیندے ہیں۔ اڳوں او نکلدا کیا ہے؟ نمک حرام اور حرامی نکلدا ہے۔ اے سمجھ، ساݙے دل وچ نہ کیا ہوندے اور اوندے دل وچ نہ کیا ہوندے۔ ٹھیک ہے نا؟ تاں میں اے جیڑھے ساݙے نوجوان بھائی ہن، میں انہاں کوں اپیل کریساں، دوستی اوندے نال کرو، اللہ دی ذات نال کرو، یا پیو ماء نال کرو دوستی، یا بھیݨ بھراویں نال کرو۔ ایں جہان تے ٻیا کوئی دوست کائنی، نہ پیو ماء، بھیݨ بھرا یا او۔ اے سمجھ، ٻئے سب ہن کھاوݨ دے یار۔ کھویسو ٻیٹھے تاں ٹھیک ہے، جب تساں ہتھ اپݨا نہ چھکیسو تاں ختم۔ اے قانون ہے۔ اے سمجھ، تاں میں اے لازمی آکھساں، ایں چیز توں بچو، بچو، بچو۔ میں بار بار اپیل کریساں۔ تاں کیونکہ ہک، حالانکہ ہݨ اتھوں ݙیکھو، چھینے صاحب دے کٹھے نہ ودے رہ ڳئے 24 گھنٹے۔ اے سمجھ، 24 گھنٹے اوندے نال کھاوݨ پیوݨ، اٹھݨ ٻہݨ، اوہے دوست ہن جیڑھا انہاں تے قاتلانہ حملہ کیتے نے۔ ہیں، ٻݙ تے مرݨ دا مقام ہے۔ کیونکہ جیڑھا خاندانی بندہ ہوندے نا، خاندانی کوں تے دان خانی کوں بڑا فرق ہوندے۔ خاندانی تے دان خانی کوں یا نمک حرام کوں بڑا فرق ہے۔ حالانکہ انسان ہے نا جیڑھا، کہیں دے گھروں یا کہیں بھائی نے، کوئی وی ہے یا دشمن ہے یا کوئی ہے، کوئی پاݨی پلائے نا، اوہو وی بندہ یاد کرے، جیڑھا حلالی او یاد کرے، جیڑھا حرامی ہے نا، او تساں خون کر تے پلاؤ، او نمک حرام دا نمک حرام ہوسی۔ تاں میں اپیل کریساں، دعا کریسو، اللہ پاک احمد نواز چھینے صاحب کوں شفا عطا فرماوے، اللہ پاک کوں صحت ݙیوے، اللہ پاک کوں لمبی زندگی ݙیوے۔ تاں انشاءاللہ دوستو، ویڈیو اچھی لڳے، ویڈیو پوری واچ کریسو۔ میں ویڈیو بݨاوݨی نہ ہئی، تاں میرے کوں بڑا دکھ لڳے، ارمان لڳے، تاں میں ویڈیو میں بݨائی ہے۔ میں کہ یار نہیں، نہ ساݙے سنگر ہن، نہ ساݙے گلوکار ہن، نہ ساݙے وسیب دے ہن، تاں ساݙی زبان دے ہن۔ تاں میں ایں چیز توں میں ول نہ ویڈیو بݨائی ہے۔ تاں میرے کوں ہݨ پتہ لڳے، تاں انہاں دے اتے قاتلانہ حملہ تھئے، تاں میں ٻہوں ہک مذمت کریساں۔ انشاءاللہ ویڈیو اچھی لڳے، ویڈیو پوری واچ کریسو اور ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔ اپݨا خیال رکھݨا ہے۔ اللہ حافظ، مہربانی۔